गम नहीं, गम नहीं लाख, एक नहीं दो नहीं गम नहीं लाख, मुखालिफ हो जमाने वाले, अरे मेरे आका है मेरी लाज बचाने वाले, मेरे आका है मेरी लाज, बोलो ना, और तलब और तलब और तलब, मेरे आका है मेरी लाज बचाने वाले, तो तू गंदाने से किसी के न घटेगा अमीर, कि तेरे आका ही तुझे खुद है बढ़ाने वाले, तो पढ़िए सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीबल्लाह, सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह وسلم عليك يا حبيب الله, تصویر محمد ہے چہرہ میرے خواجہ کا, تصویر محمد ہے چہرہ میرے خواجہ کا, کعبہ نظروں میں نہیں آتی کونین کی سلطانی, نظروں میں نہیں آتی کونین کی سلطانی, نظروں میں نہیں آتی سلطانی, سے بھی افضل ہے منگتا میرے خواجہ کا, تصویر محمد ہے چہرہ میرے خواجہ کا, کعبہ ہے فقیروں کا, روزہ میرے خواجہ کا, جس کو نہیں یقین آئے اجمیر چلا جائے, جس کو نہیں یقین آئے اجمیر چلا جائے, جس کو نہیں یقین آئے اجمیر چلا جائے, میرے خواجہ کا, تصویر محمد ہے چہرہ میرے خواجہ کا, کعبہ ہے فقیروں کا, روزہ میرے خواجہ کا, شادی میرے خواجہ کی کیا شان نرالی ہے, شادی میرے خواجہ کی کیا شان نرالی ہے, شادی میرے خواجہ کی کیا شان نرالی ہے, آیا ہے مدینے سے زہرہ میرے خواجہ کا, تصویر محمد ہے زہرہ میرے خواجہ کا, کعبہ فقیروں کا, روزہ میرے خواجہ کا, کعبے کی طرف صاحب
پلٹ آؤ کی طرف جا کیسے پلٹ بتایا ہے رستہ میرے خواجہ کا تصویر محمد ہے چہرہ میرے خواجہ کا بابا فقیروں کا روزہ میرے خواجہ کا روزہ میرے خواجہ آنا